تعالوا نروح نشوف هذا رويعي هالقنم، فاين حظه المسكين هذا. تعال تعال، السلام عليكم. عليكم السلام. قل لي انت ايش تسوي؟ فاين حظك بهالقنم؟ شلون عايش هيجي؟ الحمد لله، حالي حال هالمسلمين. يعني انت الحين مسلم؟ نعم، أكيد. مسلم، زين. هالحين اسالك سؤالات، اذا جاوبت وانت مسلم صحيح انطيك الهاتف، واذا ما جاوبت ترى اخذ منك كبش. قبل. قبلان؟ إيه. بعدين ما فيها ترجيع. أبد. هذا كانه مساطر حجي، كانه يريد ياخذ الهاتف. يلا نسالك، اسالك اول شيء، ما دينك؟ أمس الإسلام. من ربك؟ الله. ومن نبيك؟ محمد صلى الله عليه وسلم. محمد. ما كتابك؟ القرآن الكريم. ما قبلتك؟ الكعبة. من اخوانك؟ المسلمين. من خواتك؟ المسلمين. والله راح الهاتف. تعرف اركان الاسلام؟ نعم. اركان الاسلام شكد؟ خمسة. خمسة. اولا؟ الشهادتين. ثانيا؟ الصلاة. ثالثا؟ الزكاة. رابعا؟ الصيام. خامسا؟ حج بيت الله من استطاع إليه سبيل. راح الهاتف. زين، اركان الايمان تعرفين؟ نعم. كم ركن؟ ستة. ستة. شو يقول انت نشوف؟ الإيمان بالله تعالى وملائكته وكتبه ورسله والقضاء خيره وشره واليوم الآخر. جزاك الله خير. والله راح الهاتف. اسمع، خل نسأله النوب لا يروح الهاتف. زين اخوي، تعرف نسب نبيك؟ نعم. من هو؟ هو نبينا الكريم محمد بن عبد الله بن عبد المطلب بن هاشم بن عبد المناف بن قصي بن كلاب بن مرة بن كعب بن لؤي بن قالب بن فهر بن بكافي يا ابن حلال، هذا وصلتني على اسماعيل عليه السلام. زين، اسالك انه امه من هي؟ آمنة بنت وهب بنت عبد المناف بنت زهرة. الله يجزاك بالخير، ضيعنا، راح الهاتف. زين اخوي، اسالك انه من هم اصحاب المبشرين بالجنه؟ هم 10. أولا أبو بكر الصديق، ثانيا عمر بن الخطاب، ثالثا عثمان بن عفان، رابعا علي بن أبي طالب، خامسا.